دکان چھ چالو یپر چھ اذان گژھن چھ دہن منٹن دکان بند کرو یپر چھ اذان یہ تو والی بال پچس مس تلن وٹھا وٹھا آیا تلا والی بال کر اکھ منٹ بند جوان تلا سجدہ دے اللہ تعالیٰ کھولی کام یس یہ کریم تم یم قربت اس مس تاسن پروردگار اس روزی نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یم گژھن دنیا پرست لکو کھو امیر لکو کھوت پانچ چھت وری گوڈنیت برون جن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ مخاطب صحابہ مگر تعلیم اس پہ کش فرمو عالم بن جاؤ ہاں کیا بنو اگر میں عالم بنو کیا طالب علم بنو تل بنو علم حاصل کرن اگر میں تت بنو کیا تل بنجو تریم کیا بنجو کیا عالم ہوت علم دان سان بوزن وال بنو ہاں اہل علم ہوت علم دان سان اگر میں یہ تو بنو کیا تیر میں جو چوریوں کیچن کیا حض بنو تھے فرمو اہل علم سے محبت کرنے ہاں ہاں اہل علم سے پتہ من بیا کرنے صلی اللہ علیہ وسلم پانچوہ نہ بننا ہلاکت میں جاؤ گے ہاں ہاں پانچوہ ہلاکت میں جاؤ گے تو کیا گو اہل علم سے بغض ہو نفرت کرنے شبن مسلمان اس علم سویت بگوز کیو تھو اللہ تعالیٰ شکرین پاکستان سویت انما یخش اللہ من عباده العلماء حقیقی رب اس خوزن والچاسن اہل علم علماء نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو العلماء ورثت الانبیاء انبیانی نگویلش چاسن علماء درز بھی بچو اس پاکن ایتے شکم انگریز ہوئے ریس کرن درز بھی کیا شوڑے دو کوشت تھو ناو آخ کرت آگ درز بھی بچو وہ دکن ہے یہ من گشن دھیانی دیون یہ من گئی جہدل کیا گئی بیاک ہوت بیاک بچو دکن کرتا جوائی نیوت کرت یہ من چاہ احمق تو یہ من چاہ نالا آیا کیا چاہ بیاکا وہ دمی کہ ملی چھا احمق بیاکا وہ دمی کہ بیا اوکو بلائی پوچھ میں دم خطا تو یہ چور نہ کڑو نہ آسنا سمجھے ایک ون جواہر بے دم نال آئے بے دم احمق بے دم بیا اوکو تلا تروشو یہ من چورن رحسن ہون چورن ناون ہون گوڑنو خارم کرو نیبر سو تھو کوڑن کیا تھو دم کھاوا ایک ون جاہر جاہر نسو جیم تلو تھو کیوں کرو بے ون یہ مجھے انگریز ون نالا یکتے مزگوڑ گوڑ نو خورب نون تھو کیوں تو نجو نو جیم تھو بے دم یہ مجھے احمق تے مزگوڑ ایک ایلی فرالو بھی اچھے بے دم یہ مجھے بے اوکو تے جر با یہ بے دو جیم نون ایلی بے گو جناب کیا بے دو آج تیر بچ لیکن پنیس پرنس پر سبت ہو جس جناب پرنسپر صاحب یعنی جاہر نالا ایک احمد بے اوکو انجی مزا بہرحال آج چی لفظ گسن اد بس بس استعمال ہے نا عرف دشبت کون کا کنی حدث بس اکرام اس بس اد بس بس بہرحال وین اگر کمشی تیم ریحچے روزن مائدی نظری شبن آزی وطن نتلا کہ تو تمہاری کوڑی مز کا جناب چھ ٹھیک اندر ہے نہ جو ہے تو یہ چھ نالا ہے تو یہ چھ احمد یہ چھ آج چھ ادبس مز یہ سن استعمال بہتر گو العلم فوق ادب ادب چھ بہت چیز یہ سن ونم کیا اردو لفظ چھ تیم یہ من لے سمانا چھ پتا مگر معلوم گیس آسو تے دیو اس کیا اردو اس کرن آج تو بچن سومت اردو کو یم چا سن ونن دہی می ہوت کار دیمو پترٹن اردو اس کو دیمو نظر حالانکہ اردو زبان چا فسیو بلیک اردو اس کو گیس دام دیو
اس مشرو پنن مادری زبان اردو چم گلی کشور حز اوٹ میں مزاش تھاون میں باسن سا کتاب تکر ہوئن گاو بھی سایت لائج گاو کاری کشور گس حچن حچن واجن زبان چ مادری زبان چ ایمی چو کنسان مولی سا پڑن کلامی شیخ العالم رحمت اللہ علی سوچو لکنی ون سمجھ اسن ہوئی حالانکہ یہ شیخ العالم چھنا کلامی شیخ العالم اس دتمت سوچ کتاب میں چھاپ سوچ سود کشور تفسیر یا پر پڑھو نا قرآن یا پر پڑھو شیخ العالم سن اشعار جوڑا نا حض من چھن دون شہران مزا کسی کسی پائر چھن من نچوڑ بھی نہیں کوتا علی محسوس اللہ تعالیٰ کو مدعا تا فصاحت بلاغت شیخ العالم اسیت امت اس خطر رحمت بہرحال تیت حسنی چھ وطن کن کن سال اللہ ماشاءاللہ ہزاروں سال نرگس اپنی بینوری پہ روتی ہے کہ بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ و دیدہ اور دو اسمت لفظ آکھ تو ایسی پڑھ مت بوز مت اکثر زبانوں میں بٹھتی چاہ سن سو گو لفظ دشمن کیا دال شیر میم پیزا گورو فکر کرمت امس پھول پھار کیا اچ علماء کرامو چھ اصل ژورن دشمن نیم انسان چھ نہ بڑ بار دشمن ژور تمن چھ کوڑن تھمت اصل لفظ دشمن دشمن لفظ تے کاپی پہ لکھو اتھ مچ ژور حرف کت ژور دال شین میم دال سے دنیا دال سے دنیا یہ چھ انسان دشمن شین سے شیطان یہ چھو انسان دشمن میم سے مخلوق یہ چھو دشمن نون سے نفس نفس چھو دشمن اما چورن دشمنن بنوک اکی فارمول کیا دشمن چور حرف چور دشمن تو چھو ذہن یہ تھی اب اللہ اللہ کو دیان تھی گوڑنک دشمن چھو دنیا کیا دنیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو دنیا سمجھ کے فرمو حب دنیا رقص کل خطیعہ فرمو دنیوک محبت یہ اس انسان اس دل اسمز غالب گو فرمو کہ تمام برائیوں کی جڑ ہے دنیوک محبت اس تمام برائیوں گناہن ہن جڑ دنیا چو کماؤن بقدر ضرورت یمس انسان اس دنیا مقصد بنیو وہ تباہ ہوا ہے حضرت مفتی صاحب چھ فرماون مرشد مفتی ایوب صاحب دامت برکاتہ تم چھ فرماون چوٹ باغ چھنا آسن یور چھ باغ مسلم فرماون چوٹ کلن کھاد تراون تو گئی پوزوئی دوا چھکن تو گو مگر لنج پت لنج طواف کر یہ شب نے کس مسلمان سان بزرگ نیرن صبح گلی کیا نیرن رتن ایکس لنج باغس مس ہس گزراون چوٹ اخ یہ گو چوٹ یہ گو چوٹ یہ گو چوٹ یا چھو کیا گزروین نہ پونج دا گزراین میں لنج کوڑو موبائل لوگ کیلکولیٹر کر یہ کل سکتا چوٹ لگون ٹائی گنوز ایک نائڈ مس کیتا کلچ کرن ٹوٹل دوہ دت نو اسید نہ کوئی اثر نہ کوئی دگر نہ کوئی پیشن آپ شام در اسن پھل نائڈ اور چھ پیٹ کورے پیٹی حساب سمن سارن باپ کا جو باپ کا جو باپ وتھ نارس سو باگس مس بابا چھ کیا رات اوس نہ یم سائیڈ چوٹ گزرا آج چھ گزرا کین سائیڈ چشک اکھ چوٹ گزرا نہ یہ گو چشک گو نہ نہ حض کلین نظر دینے گئے ٹھیک یہ چونڈ گزرا لنچ پہ لنچ یہ گو دنیا گلی اللہ تعالیٰ اس قرآن پاک اس میں فرماؤ یا ایوہ الذین آمنو ایمان والو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلك فاولئک هم الخاسرون ایمان والو یہ نہ رب سے اس محبت اس پر غالب گچو اولاد رہو محبت یہ رب سندس محبت پہ غالب گھو مال دولت محبت یعنی دنیا محبت ومن يفعل ذلك اگر ایسا ہوا اللہ کی ذکر سے آپ کو دنیا کی محبت نے غافل کر دیا مال و دولت نے دور کر دیا
اللہ کے نبی کے ذکر سے آپ کو دنیا نے دور کر دیا، دین اسلام سے آپ کو دنیا نے دور کر دیا، فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ، یہ تمہارے لئے بڑا خسارہ ہے۔ تی کیا وہ دنیا گئی کا سن یا پہلچ گسن آزان یہ تو باگس مسکل اس پرٹسے محسن گسن یہ کو دنیا گئی یا پہلچ گسن آزان یاز کرن حال دا زمین چھنا یہ کرن نیندر یہ روان کھال يلونن دائني يبقى قصر حي على الفلاح كامياب كتنا فاؤو يلو كل بر بون وصل اس تو اللہ تعالى فرمون يهي تو تباهي ہے يا ايها الذين آمنوا لا ترهيكم اموالكم ولا اولادكم عن ذكر الله ايمان والو کہیں تمہیں اولاد اور مال کی محبت اللہ کے ذکر سے دور نہ کر دے دکان چچالو يا بارك أزان قسم شن دهن مندن دكان بند کرو يا بارك أزان يسو والي بال في جسم ستنن وطا وطا هيا تلا والي بال کر آخ منر بند جوانا تلا سجد دي اللہ تعالى خوالي کام يدي هز وطا تلا کرتح کر بند تلا ناج جانا کر بند اسے اذان گئے چھ پچھن گزرگ بنن من جوان دمش اتھیو آواز سنتا کام پہن ہو کہ چھ کو نے پھڑ رہا ہے اتھیو آواز سنتا ٹی وی ساز تا چاسر شاٹ لو یمن بھد کے نہیں شاٹ دمش آواز گیو پہن دنیا کو محبت یہ تباہ کر یہ برباد کر دنیا پہ لعنت کرمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حالانکہ لفظ لعنت چھ خطرناک نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے تشریف معراج روز میں جنتس اور جہنم یمو چشمو کرو دیدار جنت یمو چشمو کرو دیدار جہنم پتھر مو صحابہ تو چھ پتا مے کو جنتس میں زیادہ کم ہس فرمو پنی امت غریب تک ہاں ہاں پنی امت كم غريب سوري ناس غريب انجا سكسن كس كسن سكسن آپ غريب قسم کو يمن پروردگارن غربت چطمز اور تم چو غربت اسمز تو شکر کرن پروردگار سود نا شکری چن کرن ارن چو غربت کیا کھو دبن ہے میں اکھو تو سسود کی نوز بللہ اگر کام وین نا اللہ تعالیٰ سو میں اکھو تو تکی نیچو کفر کیا چھو ناو لفظی خزان مکلے ہے هو الرزاق ذو القوة المتين تاون تاون كيف تشوف دقن كيهن غربت مكان شو شوزو دقن كيهن ناشكس نخطر وصول ناشكري بلو لاج لاج ناشكري كتت ناشكري يل جوان شو نزدر تايل ورراو پتہ تمن ماجی من دنس موجی یتھے کان دنس گبرو یا کھتی یڑ بول یا کھتی یڑ یعنی کہ یڑ گئی بک نا شکر پدم اپنے اس مزے کیا ہو سو سکتے تھلے اس مواج ہمیشہ کے شکران کر یوس غریب غربت اس نو ہاں یوس غریب پچھو رب سن شکر گزار کھون چون کی تو چھو دمن الحمدللہ هيا باي دل ها چپا کندپن تمن کو چھونا نظر یمن نے زنگے چھ پروردگار نے یوس تب کہ یم غریب چھنا یوش نبی اکرم صلی اللہ علیہ وسلم معراج میں زیادہ جن پسیس دا کو نا شکر تب کہ تم نہ ہس آ یوس ی غریب تب یم قربت اس مس تاشن پروردگار اس روزی نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یم گسن دنیا پرست لوکو کھو امیر مکم خود پانچ ہتھ ویری گوڈنیت برون جنگس کچھ ہتھ ویری